کیچ ءِ دمگ تمپ ءَ مند ءَ لین ءِ بندش ءِ ہلاپ ءَ ڈی بلوچ ءِ ننداک دومی روچ ءَ برجاہ۔ سیاسی ءُ چاگردی راہشوناں ہوار تربت ءِ مہلوک ءَ ہم مزنیں کچی ءَ ننداک ءَ ہوار اَنت۔ گوستگیں بازیں روچاں تمپ ءُ مند ءَ لین ءِ لوڈشیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی برجاہ اِنت۔ ڈپٹی کمشنر کیچ ءَ گوں زہرشانی کنوکاں مذاکرات بے سوب بوتگ۔ شنگکاری ءِ داروکی صوبائی وزیر جان اچکزئی ءَ گوشتگ، ایرانی تیل شپکی کنوکاں 10 روچ مہلت دیگ بیت، 10 روچ ءَ پد آہانی اقدار زر ءِ توکا تباہ کنگ باں، ناشرکاراں چیر بوہگا نیلیں، بلوچستان ءَ چہ کرپشن پلگار کنیں، اگاں کرپشن ہلاس نہ بوت، باز تاوان بیت۔ درقانونی درچ ءَ جہمنندیں درملکیانی ہلاپ ءَ کاروائی برجاہ اِنت۔ راسکوہ ءِ براہداری وتی مٹ وتیں۔ خاران ءُ چاگی ءِ نیام ءَ نامداریں کوہ کہ ایشی ءَ راسکوہ گوشاں کہ ایشی ءِ براہداری ہمک مردم اثرمند کنت۔ گوں دست ءِ سرا جوڑ بوتگیں نشانات ہم گندگ باں۔ ایشی ءَ ابید دگہ بازیں چیز راسکوہ ءَ ہستاں۔ مستونگ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام نیزگاریں مردمانی واستہ تکلیف ءِ سببے جوڑ بوتگ۔ ضلع ءِ دور ءُ دراجیں دمگ ءَ آؤکیں زالبول بازیں مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ چریشی ءِ سبب ءَ آہاں انکم سپورٹ پروگرام ءِ زر پہ وہد ءَ نہ رسیت۔ صحبت پور ءَ دکاندارانی نیمگ ءَ من پسند ریٹ بندگ ءِ سبب ءَ شکر ءُ آرت ءِ کمی ءِ بہانہ جوڑ کنگ ءُ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ اِنت۔ ضلع انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اِنت۔ ہمک وردنی چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ پیسرگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ورنا دیمروی دیگ ءُ پاکستان ءَ نیزگاری ءَ ہلاس کنیں۔ پاکستان ءِ ورناہانی باندات نواز شریف ءَ شر کتگ۔ 2013 ءَ بگر داں 2018 ءَ 20 ارب کلدار ءِ یوتھ پروگرام آرگ بوتگ۔ ورنا وانینگی ءُ ہنرمند جوڑ کنگی اِنت۔ اے کار ایوکا ما کت کنیں۔ کراچی پولیس ءَ اے سال ءَ درقانونی درچ ءَ جہمنندیں 2189 افغان باشندہ دزگیر کتگ اَنت۔ 721 ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ۔ ریکارڈ ءِ درچ ءَ کراچی ءِ جتائیں دمگ ءَ 2189 درملکی باشندہ دزگیر کنگ بوتگ اَنت۔ ریکارڈ ءِ ردا جنوری ءَ 48 مقدمہ ءَ 100 افغانی دزگیر کنگ بوتگ اَنت۔ کراچی ءِ دمگ شاہ فیصل کالونی ءَ ماڑی ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ سے مردم بیران ءُ بازینے ٹپی۔ پولیس ءِ گوشگ اِنت ویل ہما وہد ءَ پیش اتکگ وہدے ماڑی ءِ سیمی تبک کار برجاہ بوتگ۔ پولیس ءِ ردا دو تبک ءِ ماڑی ءِ سیمی منزل ءِ چھت کپگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ فلسطین ءَ گوں یکجاہی درشان کنگ ءِ واستہ یکشنبے ءَ ملین مارچ کنگ ءِ جار جتگ۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، اے وہد ءَ فلسطین ءِ معاملہ درستاں چہ اہم اِنت۔ حماس ءَ وتی جذبگ ءِ بنیاد ءَ دنیا حیران ءُ ابکہ کتگ۔ آئی ءَ پاکستان ءِ مہلوک ءَ گوں دزبندی کتگ کہ فلسطین ءَ گوں یکجاہی درشان کنگ ءِ واستہ یکشنبے ءَ ملین مارچ کنیں۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ ستمبر 2023 ءَ ورکرز ترسیلات زر ءِ تفصیلات شنگ کتگ۔ ایس بی پی جارانک ءِ ردا ستمبر ءَ ورکرز ترسیلات 2 ارب 20 کروڑ ڈالر بوتگ۔ ایشی ءِ مقابلہ ءَ اگست ءِ ترسیلات 11.18 کروڑ ڈالر ءَ گیش بوتگ۔ سپریم کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ہلاپ ءَ کیس ءِ گوشدارگ۔ جسٹس قائز فائز عیسیٰ ءِ سروکی ءَ فل کورٹ ءَ کیس گوشداشتگ۔ اٹارنی جنرل ءَ دلائل ءَ پیسر چیف جسٹس ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ کیس ءِ قابل سماعت بوگ ءِ سرا دلائل داتگ، سے جست چست کنگ بوتگ اَنت۔ شکارپور ءِ نزیک ءَ تھانہ کوٹ شاہو ءِ سرا کچھی ءِ ڈونگاں پولیس پکٹ ءِ سرا ہرش کتگ۔ ڈونگاں ایس ایچ او ءُ آئی ءِ چکا ہوار سے کارندہ آوار جتگ۔ آوار جتگیں ایس ایچ او کوٹ شاہو محبوب بروہی ڈونگاں برتگ اَنت۔ چرشی ءَ پد پولیس ءِ مزنیں کچے ویل جاہ ءِ نیمگ ءَ شتگ اَنت۔ جیکب آباد ءِ نزیک ءَ تھانہ کریم بخش ءِ دمگ گوٹ زاہد کھوسو ءَ ملزم حسین بخش جمالی ءِ غیرت ءِ نام ءِ سرا کوش ءَ دو مردم کشگ بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ امریکی ڈالر ءِ قدر ءَ یکشل ءَ کمی آہان اِنت۔ انٹر بینک ءَ مروچی ڈالر 280 کلدار ءَ جہل اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر یک کلدارے ءَ 1 پیسہ سستا بوتگ ءُ پد 279 کلدار 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 280 کلدار 51 پیسہ ءِ سرا بند بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر برزتریں سطح ءِ سرا 27 کلدار 6 پیسہ کم بوتگ۔